السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اس ٹائم سویل دے کم دھندا کیتی رکھے سے، ݙیہدے پئے وے، تہاݙا بھرا بے حال توں حال تھیا ٻیٹھے۔ کپڑے پھٹے پراݨے، ہݨے کم توں ویلے تھئے، کم سویل دا کیتی رکھے سے، کم کر کر تے ہݨ آ ٻیٹھے پکھے دے تلے۔ اے پکھا چلدا کھڑے۔ پکھے دے تلے آ ٻیٹھے، ہݨ ذرا سہی کڈھیندے ٻیٹھے۔ تے دھانے دھونے، کپڑے استری کرینے، کوئی تھوڑا جیہا شہر دا کم ہے، او کرینے۔ تے ول جیڑھا ہے ٻئی ڳالھ اے ہے، اوں وار پچھلی ویڈیو وچ تہاکوں ݙکھایا، ونواڑ دے چوپے لوائے سے، ونواڑ ساݙے گھٹ ڄمن۔ تے او مائیاں بختاوری جیڑھیاں ہن، بیجا تھوڑا لا ڳئیاں ہن، او بیجا ونڄ گھدا سے اڄ۔ 1000 روپے کلو ݙتے نے بیج، 1000 روپے کلو۔ ہݨ بیجا گھن آئے، او جیڑھا نا اڄ تاں ہے منگل، کل بدھ ہے، کل پاݨی لیسوں۔ پاݨی لا تے اوندے توں بعد ول جیڑھا نا اوندی سنبھال کرویسوں۔ ٻئی ڳالھ اے، اڄ ٻوٹا نال جیڑھا ہے لڳ ویسی او بہتر ہے۔ اگر نہ لاؤں نا تاں ول جیڑھا نا فائدہ کائنی نا ول ایں چیز دا۔ ول اتنی اتنی گیپ وچ پئے، تقریباً ڈھیسر the gap پئے۔ شام کوں گیپ ݙیکھیسوں تہاکوں، یعنی کہ نا کتنا گیپ پئے۔ تقریباً 2 توں 3 فٹ ہوندا نا، 2 فٹ یا 3 فٹ، او ول وی گزارا تھی ویندا ہے، 5 5، 6 6 فٹ گیپ پئے۔ ایں وجہ توں بھئی چلو اے او سنبھال تھی ویسی نا، اچھی ڳالھ ہے۔ اڄ پودا جیڑھا ہے نال رل ویسی نا، او بہتر ہے۔ تے بیجا بڑا مہنگا تھیا کھڑا ہے، 1000 روپے کلو بیج ݙتے نے۔ حالانکہ گھر دا بیج آئی جیڑھا اساں یعنی کہ سنبھال کیتا ہے، لیکن بیج لڳݨا آئی 10 کلو، ساݙا لڳا۔ بس جیڑھا نا ایویں کیتے سے، ہݨ جیڑھا نا کپڑے استری کرینے تے ول دھانے بدلینے۔ سارے چینل کوں مارو جلدی جلدی سبسکرائب تے ول استری کرینے، استری کپڑے استری کرینے۔ اے سوٹ پئے۔ اچھا، اے استری وی پئی ہے۔ ہݨ کیا کروں؟ ہݨ استری کرݨے پوسن ساکوں آپ کوں۔ چلو، کوئی ڳالھ نہیں۔ ڳالھ اے ہے نا، اڳلی ڳالھ میں نہیں آہدا، تساں سمجھ ڳئے ہوسو۔ کپڑے استری کر تے ہٹے، حسن شیر گھن آئے متیرا۔ متیرا آہدے سی میں گھن آیا، متیرا کھا گھنو۔ میں کہیا اچھا، چلو متیرا کھانے۔ میں کہیا چاوا کوئی چھری شری چاوا ول کٹوں تے ول جانا نہ کھاؤں۔ ہاں، کیا مسئلہ ہے؟ ہاں، چھٹی کروں؟ کیوں؟ سبق سݨا۔ ہیں؟ باجی کوں سبق سݨایا وے؟ اچھا، تے ول حالی تاں دیر ہے چھٹی کوں۔ ہیں؟ ہݨے نال چھٹی کیا کرݨی ہے؟ حالی تاں دیر آئی۔ ہیں؟ اے آہدی ٹائم تھی ڳیا، با او ٹائم کوں ݙٹھی رکھے وے بھئی پڑھائی تھی ڳئی بس۔ حالی تاں دیر آئی، ادھے گھنٹہ دیر آئی، حالی تاں پڑھݨا آئی۔ باجی آکھے پچھاواں ویسی پئی والے، آہدی پچھاواں ڳئی۔ چلو ٹھیک ہے، با ول بند کرو۔ ہاں سئیں، دروازہ کھولوں؟ اچھا سئیں، حاضر سئیں، دروازہ کھولوں۔ متیرا رکھ تے ول کݙے بھڄ ڳیا میں؟ اے حسن شاہ متیرا یعنی کہ میݙے واسطے کپ رکھے، آکھے جلدی جلدی دھا گھنو۔ ویندے تے پئے وے کݙہیں کم، چلو ٻیا نا گرمی ہے، متیرا ٹھڈا ٹھڈا کھادی ونڄو۔ اور ہاں تے رکھ تے نا 5 کلو متیرا کھادی پئی ہے، اوݙے او پر او تھال ڈکرے وی بلکہ کٹ رکھے سی چھلڑاں دے۔ میں آکھیا بھئی او ول چھلڑ کھاسے۔ دھا دھو گھدے سے، کپڑے بدلا گھدے سے، ہݨ جیڑھا نا متیرا کھانے تے با ول تھوڑا کم ہے شہر دا، او کریندے تے ول واپسی۔ اٹھی توں نہیں کھانے حسن؟ آ اٹھی ول، آ بھاجا، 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 ہمت مار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ متیرے دا مزہ کائنی آیا، جوان گھن تاں آئے، لیکن متیرا ہے کھرا آیا، کوئی چس وس کائنی۔ بس سفر کرینے، جیڑھے کم ونڄݨے، چابی میکوں لڳدا ہے کائنی، موٹر سائیکل دے اݙے کھڑی ہے۔ تے ول اللہ خیر کرے۔ پتہ کہ ہمت مار، میکوں تاں مدیرے کھاوݨ دی چس ای کائنی، یکا کھرا ہویا، ݙیکھ تاں سہی، توں ہونکوں آکھے نا، پیسے نہ نے گھدے، ایویں مفت ݙتا نے۔ اچھا، میری ڳالھ سݨ، اتھاں منہ کر۔ اپݨا اتھائیں ونڈو والی کھٹ تے ٻاہوݨا ہے تے کتاباں چا تے اپݨا پڑھݨا ہے۔ ہک ٻئی ڳالھ ہے، دری کہیں نہیں کھولݨ ݙیوݨے، کیوں ٻاہر تیکوں پتہ پودے لڳے کھڑن تے او ٻکریاں ٻاہر ڳئیاں تاں سارا فنا فی اللہ کریسن۔ میں ایویں جیڑھا نا ڳیا تے آیا، یعنی کہ نا بس میکوں اتنا ٹائم کائنا لڳسن ول، کیوں پچھلے ٹائم والا آپاں آپ دا کوئی کم کرݨا ہے۔ ٹھیک ہے؟ ہاں بس میرا پتر خیال کر تے گھر ٻاہویں۔ میں ایویں ڳیا جا ہݨے آیا، ایویں 5 منٹ، 5 منٹ تاں خیر نہیں، ڈھیر ٹائم لڳسی، 5 منٹ یکا زبان تے پکا کھڑے، 5 منٹ، 5 منٹ، تقریباً گھنٹہ ݙو لڳ ویسی۔ تے صاف ظاہر ہے اڳلے جیڑھے بندے کول ویندے پئے ہیں، اوکوں جب تک ملسوں نہ، کوئی اوندی ڳالھ اوندے نال نہ کریسوں، ایویں تاں نہیں آیا ویندا۔ اڳاں دھپ ہے، چلو ہیں وجہ توں صافا صوفا چا گھدے سے، عینک ہی چا گھدی سے، چلو منہ وچ لکائی ویسوں۔